اللهم كن لوليك الحجة ابن الحسن صلتك البيت على الله في هذه الساعة الليل والنسيم من ساعة الليل والنهار وليجا محفزا وقائدا ناصرا مغلونا وعينا حتى تسكنه أرزك توبه وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد راجع فرج بحق شهداء كربلاء بحق جهداء معصومين بانیان مجلس دفرش اعضاء وچارا منظور و مقبول فرما حاضرین مومنین و مومنات در طول آیا منظور و مقبول فرما قدم قدم نیکی وچ عبادت شمار فرما امام زمان در جل ظهور فرما بحق سیدہ جملہ مومنین دیا پریشانی حضور فرما اللہم صلی علی محمد و آل محمد و جل صلوات بر محمد و آل محمد جڑے بیٹھے ہو کھلے چہرے نال صلوات پڑھو با آواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ صادق آل محمد فرمیندن وہ شخص بڑا کنجوس ہے جڑا کھلے چہرے نال ساری ذات تے درود نہیں پڑھدا کنجوسن شمار نہ کراؤ فراغ دلی نال آل محمد تے درود پڑھو اللہم صلی اللہ آل محمد واجب القدر سامعین گھر میرے بعد میں تو بہت اچھا پڑھن والے موجود ہیں کوشش کرے ساں مناسب جہ وقت دے اندر نوکری دے ماں تساں بھی تھوڑا اتنا سنن اعلیٰ مزاج بناؤ چاہ یکے تقریباً گھر والے تو وطنی پڑھتے پین ذاکر دی مجلس سے مالک اندے آواز کلام وچ تاثیر و برکت عطا فرماوے میرا روحد ہے میں کافی دیر تو بہر بیٹھا رہا ہوں روحد ہے کہ ہکلو شیر تو آپ کو قصیدے دے سنا ہوں بعد تبروکھن مصاحب سے پڑھ سا اگر مزاج قصیدے آلا بنند ہے تو وقت اوہ صلوات پڑھ اللہم چلے نہیں حالے اپنا معیار بلند کرو نعرہ تکبیر اللہ اکبر با آواز بلند خالق کائنات دا نام نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی سارے مل کے حیدری یا اللہ سلامت رکھے میرے خیال تو روح تھی گئے شیر میں پڑھ چھوڑ بڑا عرصہ تھی گئے پڑھ دیں کوشش کریں رہنا جتاں بھی پڑھاں جہاں بھی لے پڑھاں کوشش کریں کہ کوئی فضول لفظ میری زبان دے اس پاک ممبر تک نہ آوے کیونکہ اے ممبر صرف مدینے والا واسطے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حوله لنوریه من آیتنا انه هو السمیع البصیر صلوات پڑھ گئے نو سارے میرے عزیزان قدر بیٹھن تساں بزرگ جوان بیٹھے ہو میں تہاڈے سامنے دو آیت قرآن کریم نے پڑھی سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللہ پیا فرماندا ہے پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے عبد کو رات و رات خانہ کعبہ سے لے کر مسجد الاقصى تک تو سب تھوڑے دنے بولیں دے پہ ہو تھوڑے دنے فراغ دلی در ثبوت لے سو
مسجد الاقصى سے لے کر مسجد حرام سے لے کر مسجد الاقصى تک، اتنے تک تقریباً سارے پڑھ دیں. اگلی آیت پتہ نہیں کچھ بندے کیوں نہیں پڑھ دیں. اون دا معنی یہ ہے اللہ فرمائے الذی بارکنا حولہ لنوریہ من آیتنا انہو ہو السمیع البصیر، ہم نے اسے بلایا تاکہ ہم اسے اپنی نشانیاں دکھائیں جن کو ہمارے فیوز و برکات نے اوڑا ہوا ہے. نشانیاں دکھائیں، آیت دا معنی ہے نشانی. عربی چ آیت دا مطلب بندا ہے نشانی. اور تیرے تے میرے پہلے پیشوا پہ فرمیندن جناب امیر انا آیت کبرا، میں اللہ دی سب تو وڈی نشانی ہاں. یقیناً ہوں ڈھیر سارا کو سمجھ آ گئی ہے. اسے زمانے چ خان صاحب ایویں ہی گرو شعر پڑھدا تے کلے پڑھساں تو حق نار اللہ ہونا. تو سا ایک مل کے نعرہ سنو، میں سطر شروع کر رہا ہوں. مل کے حیدری انج تھے بیٹھے ہو کیوں؟ خیر ہے، سارا اپنا ہی علاقہ ہے، خیر ہے. سارے مل کے آواز بلند حیدری یاد. ہر کسے من وچ کوئی وسد ہے، لفظاں دے نال آنا ہے. کسے من وچ کوئی وسد ہے، کسے دل وچ کوئی رہند ہے. کسے من وچ علی وسد ہے، کسے من وچ کوئی رہند ہے. میرا دل سب تو آلہ ہے، کہ ایندے وچ علی رہند ہے. اللہ سلامت رکھے. سونے بول پہ ہو، سونے بول پہ ہو. میرا دل سب تو آلہ